ئەسسالامۇئەلەيكۇم. ئۇشبۇ توپتىكى بارلىق شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلار، ئۇشبۇ ۋاقتىڭلار خەيرلىك بولسۇن. بۇ توپقا مېنى ئابدۇرېھىم غەنى قېرىندىشىمىز دەۋەت قىلىپ ئەكىرگەن. بۇ توپقا ئەكىرىلگەندىن كېيىن بۇ توپتا بولۇنۇۋاتقان مۇنازىرە، مۇلاھىزە، دەتالاشلارغا مەن قاتنىشىش، پىكىر بايان قىلىش پۇرسىتىم، زېھنىم، ۋاقتىم بولمىدى. بۇ تۈپەيلى توپتىكى بارلىق ئەزالاردىن كەچۈرۈم سورايمەن. شۇنىمۇ تەكىتلەپ ئۆتەي، مەن ئادەتتە ھېچقانداق بىر ۋاتساپ گۇرۇپپىلىرىدا بولۇنمايمەن. دەۋەت ۋە تەلەپكە بىنائەن بەزىدە قاتنىشىپ، مۇئەييەن بىر سوئال-جاۋابلار بولسا، مەلۇماتىم، تەجرىبە، بىرىكىمىم دائىرىسىدە جاۋابىمنى بەرگەندىن كېيىن چىقىپ كېتىمەن. چۈنكى توپتا ئىزچىل تۇرغاندا ئۇ يەردە بولۇنۇۋاتقان گەپ-سۆزلەرگە ئىشتىراك قىلىش كېرەك. مېنىڭ بۇ قەدەر ۋاقتىم ئادەتتە يوق. بەلكىم بۇ توپتىمۇ ئۇزۇن تۇرماسلىقىم مۇمكىن. چۈنكى مەن ئىچىم راھەت بولمايدۇ. چۈنكى بۇ يەردە تۇرۇپ، بۇ يەردە بولۇنۇۋاتقان گەپ-سۆزلەرگە قاتناشماسلىق بۇ توپتىكى باشقۇرغۇچى ۋە قاتناشقۇچىلارغا بىر ھۆرمەتسىزلىك بولىدۇ دەپ ئويلايمەن. ئەمدى بۇ يەردە ماڭا قارىتا بىر سوئال سورالغان ئىكەن. ئالدى بىلەن بۇ سوئالنى سورىغۇچى قېرىندىشىمىزغا مەن چىن قەلبىمدىن تەشەككۈرۈمنى بىلدۈرىمەن. چۈنكى ئۇيغۇرلارنىڭ ئىچىدە بۇ دەرنەكچىلىك، سىياسىي تەشكىلاتچىلىق قىلىۋاتقانلار ئۆزلىرىنىڭ ھىمايىسىدىكى زىيالىيلاردىن باشقا ماڭا ئوخشاش مۇستەقىل تۇرغان مىللەتنىڭ پۈتۈنلۈكى، بىرلىكى نۇقتىسىدىن پىكىر قىلىدىغانلارنىڭكى مەلۇماتىغا ئاساسەن مۇراجىئەت قىلمايدۇ ۋە ياكى ھېچ دېسەكمۇ خاتالاشمايمىز، چۈنكى مەن ئۆزۈمنىڭ تەجرىبىسىدىن بۇنى كۆرەيلىك. بۇ تۈپەيلى سوئال سورىغۇچىغا تەكرار تەشەككۈر ئېيتىمەن. سورالغان سوئال ئۇيغۇر جەمئىيىتىدىكى نەسىللەر ئارىسىدىكى پەرقنىڭ قانداق ئوتتۇرىغا چىققانلىقى ۋە بۇ پەرققە قانداق مۇئامىلە قىلىش بىلەن بىرلىكتە ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى بىر نورمال جەمئىيەت بولۇپ بولمىغانلىقى ھەققىدە جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدىن بىر مۇلاھىزە يۈرگۈزۈشۈمنى تەلەپ قىپتۇ. ئەمدى مەن ئۆزۈمنىڭكى بۇ 40 يىللىق، 40 يىلغا يېقىنلاشقان ئۇيغۇر جەمئىيىتىنى، شەرقىي تۈركىستان جەمئىيىتىنى، دىياسپوراسىنى ھەم ئىچىدىن، ھەم تېشىدىن كۆزىتىش ۋە ئىچىدە ئۇزۇن مۇددەت ئېلىپ بارغان جەمئىيەت تەكشۈرۈش تەتقىقاتلىرىمدىن ھەرىكەت قىلغان ئاساستا بۇ نەسىللەر ئارىسى پەرق ھەققىدە ئىلمىي ۋە پاكىتلىك بەزى مۇلاھىزىلەرنى يۈرگۈزۈش سالاھىيىتىم بار دەپ ئويلايمەن ۋە بۇ ھەقتە مېنىڭ ئۇيغۇرچە، تۈركىيە تۈركچىسىدە، ھەتتا ئىنگلىزچە ئېلان قىلغان ماقالىلىرىم بار. بۇ ئوقۇلغان بولسا، بەلكىم بەزى سوئاللارغا جاۋاب تېپىلاتتى دەپ ئويلايمەن. ئەمدى بۇ بىزنىڭ جەمئىيەتشۇناسلىقتا مۇنداق بىر سۆز بار. ئۆزگەرمەيدىغان بىرلا نەرسە بار، ئۇ ئۆزگىرىشنىڭ ئۆزىدۇر دەيدۇ. شۇڭا ئىنسانلار جەمئىيىتى، ئىنسانلار ياشىغان مۇددەتچە ئىزچىل ئۆزگىرىپ تۇرىدۇ. چۈنكى بىر مىنۇتنىڭ ئالدى بىلەن كەينى ئوخشىمىغاندەك، ئىنسانلار جەمئىيىتى بۇ جەمئىيەت بولاپ مەۋجۇت بولۇپ تۇرۇش جەريانىدا ئۆزگىرىشكە، ئۆزگەرتىشكە موھتاج. ھەتتا ئۆزگەرتىلىدۇ. ئەمدى ئۇيغۇرلارنىڭكى جەمئىيىتىگە نەزەر سالىدىغان بولساق، ئۇيغۇرلارنىڭكى ئاساسلىق جەمئىيىتى ئۇيغۇرلارنىڭ ۋەتىنى بولغان شەرقىي تۈركىستاندا بار ۋە مەۋجۇت. چۈنكى بىر جەمئىيەت بولۇش ئۈچۈن ئۇ جەمئىيەتنىڭ ئەزالىرى جەم بولۇپ، ھۆكۈمران بولۇپ ياشىيالايدىغان بىر زېمىن، تۇپراق، فىزىكىلىق بىر ماكان بولۇشى كېرەك. بۇ تۈپەيلى بىزنىڭكى ئۇيغۇر جەمئىيىتى دېگەن چېغىمىزدا غەربىي ۋە شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر جەمئىيەتلىرى كۆز ئالدىمىزغا كېلىشى كېرەك. ئەمدى ئۇيغۇر دىياسپوراسىنى تۈركىيە، ئوتتۇرا شەرق، ياۋروپا، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، ئامېرىكا، كانادا، بۇ يەرلەرگە قارايدىغان بولساق، بىر ئۇيغۇر جەمئىيىتى بارمۇ؟ سوتسىيولوگىيەلىك، يەنى جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدىن قارىغان چاغدا بىر ئۇيغۇر جەمئىيىتى بارمۇ دېگەن چاغدا، دەرھال كېسىپ بۇ يەردە بىر ئۇيغۇر جەمئىيىتى بار دېيەلىشىمىز ناتايىن. چۈنكى مېنىڭ بىلىشىمچە، دۇنيادا، يەنى بايام مەن دېگەن ئوتتۇرا شەرق، تۈركىيە، ياۋروپا، ئاۋسترالىيە، يېڭى زېلاندىيە، ئامېرىكا قاتارلىق دۆلەتلەردە ئۇيغۇرلارغا ئائىت بىر مەھەللە، بىر زېمىن ئۈستىدە جەم بولغان بىر ئارالىمىز يوق. بۇ تۈپەيلى بىزنىڭكى دىياسپورادا بىر ئۇيغۇر جەمئىيىتى بار دەپ ئېيتالىشىمىز تەس. چۈنكى بىر جەمئىيەت بولغان چاغدا ئۇ جەمئىيەت مەنسۇپلىرى ياشايدىغان بىر زېمىن ۋە زېمىننىڭ ئىچىدە ئۇ مىللەتنىڭ تىلى، ئۆرپى، ئادىتى، ئۇ مىللەتكە خاس بولغان ئېتىقاد سىستېمىسى، ئۇ مىللەتكە ئائىت بولغان بەزى ئىشلەپچىقىرىش شەكلى، تۇرمۇش شەكىللىرى ئۇ يەردە ھۆكۈمران بولغان بولىدۇ. بۇ نۇقتىدىن قارىغان چېغىمىزدا، ئۇيغۇرلارنىڭ نوپۇسى ئەڭ كۆپ بولغان تۈركىيەدىمۇ بىر ئۇيغۇر جەمئىيىتى يوق. بىز 7 يىل بۇرۇن، 8 يىل بۇرۇن تۈركىيەدە چوقۇم بىر تۈركىستان مەھەللىسى ۋە ئۇيغۇر مەھەللىسى شەكىللەندۈرۈشىمىز كېرەك، بۇ قەدەر كۆپ نوپۇسنى بىر ئارىدا تۇتۇپ تۇرۇش ئۈچۈن ۋە مىللىي كىملىكىمىزنى قوغداپ قېلىشىمىز ئۈچۈن بۇ زۆرۈر شەرت دەپ بۇنىڭ فورمۇلاسى، لايىھەسىنى ئوتتۇرىغا قويغان چېغىمىزدا ئاۋام، خەلق ئىنتايىن قوللاپ-قۇۋۋەتلىگەن بولسىمۇ، ئاۋام ۋە خەلقنىڭ ئۈستىدىكى بۇ دەرنەكچى، سىياسىي تەشكىلاتچىلار بۇنىڭغا قىزىمىدى. بۇ تۈپەيلى بۈگۈن تۈركىيەدىمۇ ئۇيغۇرلارغا ئائىت بىر جەمئىيەت، مەھەللە، ئەپسۇس، بولمىدى. بۇنىڭدىن كېيىن بولۇشىمۇ ئىنتايىن تەستەك تۇرىدۇ. ھەم شۇڭا بۇ دىياسپورادىكى ئۇيغۇرلارنىڭكى ياشاۋاتقان ھالىتىگە بىر بەلكىم ئىنگلىزچىدىكى كوميۇنىتى، تۈركىيەدىكى توپلۇلۇق دېگەندەك بىر ئۇقۇم بىلەن ئىزاھلىيالىشىمىز مۇمكىن. بۇ تۈپەيلى بىزنىڭ دىياسپورادىكىلەرنىڭ بىر جەم بولغان بىر مەھەللە، كوچا بولمىغانلىقى تۈپەيلى بىزنىڭكى ئۇيغۇرنىڭ تىلى، ئۆرپ-ئادەتلىرى، نۇرغۇن بىزگە ئائىت بولغان قىممەت قاراشلار ئىككىنچى نەسىلگە، ئۈچىنچى نەسىلگە يەتكۈزۈشتە جىددىي بىر كىرىزىسكە دۇچ كەلمەكتە. بۇنى ھەر قايسى ئۇيغۇرلار ياشاۋاتقان يەردە قۇرۇلغان بىر-بىرىدىن كۆپ تەشكىلاتلار قاندۇرالاۋاتامدۇ دېگەن چاغدا قاندۇرالمىغلىق. چۈنكى بۇ قەدەر كۆپ تەشكىلاتلار بۆلۈپ، پارچىلاپ، ئۆزىنىڭكى ئەتراپىدىكى ئوپقەت، چوپقەت زېھنىيىتى بىلەن بۇ دەرنەكچىلىك، تەشكىلاتچىلىقنى داۋام قىلدۇرغۇلۇق. بۇنىڭ بۇنداق بولۇشىدىكى سەۋەبنىڭ يەنە بىر تەرىپىگە قارايدىغان بولساق، بىز مىللەتلىشىۋاتقان چاغدا ئىككىنچى ئىشغالغا دۇچ كەلگەن بولغانلىقىمىز ئۈچۈن، بۈگۈن ھەقىقەتەن بۇ بىر مىللەت شەكلىدە دىياسپورادا بىز 2020-يىلى ئوتتۇرىغا قويغان ئۈست بىرلىكنى شەكىللەندۈرۈپ بولالمىغانلىقىمىز تۈپەيلى پارامپارچە ھالەتتە تۇرۇۋاتىمىز. شۇڭا بۇ دەرنەكلەر ئارىسى رىقابەت، تەشكىلاتلار ئارىسى رىقابەت بەزىدە دۈشمەنلىشىشكە، ھەتتا بىر-بىرىنى چاقىدىغان ھالەتكە بېرىپ يەتمەكتە. بۇنىڭ تەكتىدە يەنە مىللەتلىشەلمىگەنلىكىمىزدەك بىر رېئاللىقمۇ بار. ئەمدى تېمىمىزغا قايتىپ كېلىدىغان بولساق، ھەر قانداق جەمئىيەتتە نەسىللەر ئارىسىدا پەرق بولىدۇ. بۇ نەسىللەر ئارىسىدىكى پەرق بۇ سانائەت ئىنقىلابى ئوتتۇرىغا چىقىشتىن بۇرۇنقى ئەنئەنىۋى جەمئىيەتلەردە 20 يىلدا ۋە ياكى 15 يىلدا بىر جەمئىيەتتە نەسىل ئالمىشىدىغان بولسا، سانائەت ئىنقىلابىدىن كېيىن بۇ 10 يىلغا چۈشكەن. بۈگۈن دىجىتال بىر چاغقا كىردۇق. بۇ دىجىتال چاغدا ھەتتا بۇ 5 يىلغا فالان چۈشتى دېسەكمۇ بولىدۇ. يەنى بۇ نەسىللەر ئارىسىدىكى پەرق ما غەربتە Z نەسلى، Y نەسلى دېگەندەك ھەر خىل نەسىللەر ئوتتۇرىغا چىققاندەك، بۇ ھېلىقى جەمئىيەتنىڭ تەرەققىياتىدا بولىدىغان تەبىئىي ئەھۋال. ئەمدى بۇ جەمئىيەت تەرەققىياتى دېگەن چېغىمىزدا مىللەتلەرنىڭكى جەمئىيىتىنىڭ تەرەققىي قىلدۇرۇلۇشىدا ئۆزگىرىش ئوتتۇرىغا چىقىدۇ. ئەمدى بۇ ئۆزگىرىش ئىختىيارىي بىر ئۆزگىرىشمۇ ياكى مەجبۇرىي بىر ئۆزگىرىشمۇ، بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. ئەگەر بىر جەمئىيەتتىكى ئۆزگىرىش ئىختىيارىي بىر ئۆزگىرىش بولغان بولسا، بۇ جەمئىيەتتىكى تەرەققىياتتا ئۈزۈكلۈك، پەرق نەسىللەر ئارىسىدا بەك كەسكىن بولمايدۇ. ئەگەر بۇ جەمئىيەتتىكى ئۆزگىرىش ۋە ئۆزگەرتىش مەجبۇرلاش خاراكتېرىدە بولىدىغان بولسا، ئۇ چاغدا بۇ نەسىللەر ئارىسىدىكى پەرق تېخىدىنمۇ چوڭىيىپ بارىدۇ. ئەمدى بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى شەرقىي تۈركىستان زېمىنىدىكى ئۆزگىرىشكە قارىغان چېغىمىزدا ئىختىيارىي ئۆزگىرىش ئاساسەن يوق. مەجبۇرىي ئۆزگىرىش ۋە ئۆزگەرتىش بار. 1950لەردىن باشلىغان ئۆزگەرتىش كۈنىمىزگە قەدەر ھازىرقى قىرغىن بىلەن داۋام قىلىپ كېتىۋاتىدۇ. بۇ تۈپەيلى ھەر بىر دولقۇندا بىر نەسىل شەكىللەندۈرۈلگەن، ھەر بىر ئۆزگەرتىشتە بىر پەرقلىق بىر قېلىپ بىلەن بىر ئۇيغۇرلاردا بىر نەسىل يېتىشتۈرۈلۈشكە تىرىشىلغان. مېنىڭكى ئون نەچچە يىل بۇرۇن يازغان بىر ماقالەمدە ئوتتۇرىغا قويغان بىزنىڭكى زىيالىي قاتلىمىدىكى بۇ پەرق ئۈستىدە توختالغان بىر تەتقىقاتىم بار ئىدى. بىزنىڭ ئۇيغۇر زىيالىيسى ۋەتەندىكى چاغدىلا چوڭ بىر شەكىلدە ئۇيغۇر تىللىق ۋە خىتاي تىللىق، ئۈچىنچىسى مىنكاۋخەن. ئۈچكە ئايرىلغان. كېيىن 2000-يىللاردىن كېيىن بۇ نەيگاۋ دەيدىغان ئىچكىرىگە يۆتكىلىپ ئوقۇتۇلغان، ئوتتۇرا مەكتەپلەرنى تۈگەتكەن بالىلار بىلەن نەيگاۋ دەيدىغان بىر زىيالىيلىرىمىز شەكىللەنگەن. بۇ ۋەتەننىڭ ئىچىدىكى تۆت تۈر. ئۇنىڭ سىرتىدا بىزدە ئۆلىمالارنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستاندىكى ئىسلام ئەنئەنىسى بىلەن ماڭىدىغان ئۆلىمالاردىن پەرقلىق بىر شەكىلدە پاكىستان، ئوتتۇرا شەرقتە يېتىلگەن ئۇردۇ ئەرەب ئەنئەنىسى، كۈلتۈرى ئېغىر باسىدىغان ۋاھابىي، سەلەفىي ئۆلىمالىرىمىزمۇ كۆپىيىپ چىققان. ئۇ ئارىسىدىمۇ كەسكىن پەرق بار. يەنى بەلكىم ئاراڭلاردا بەزىلەر بىلىشى مۇمكىن، 90-يىللاردىن كېيىن مەسچىت، جامىلەردە قولىمىزنى قانداق تۇتىمىز، فاتىھادىن كېيىن ئامىن دەپ ۋارقىرامدۇق، ۋارقىرىمامدۇق، ساقالنى قانداق قويىمىز دېگەندەك ھەر خىل ئۆزگىرىش، ئۆزگەرتىش، دەتالاشلار ئوتتۇرىغا چىققان. زىيالىيلارنىڭ ئارىسىدىكى پەرق بۇ شەكىلدە. ئەمدى زىيالىيلىرىمىز كېيىنكى ۋاقىتتا ۋەتەننىڭ سىرتىگە چىقىپ ئوقۇش پۇرسىتى ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، غەرب دۆلەتلىرىدە، ئوتتۇرا شەرق ئەرەب دۆلەتلىرىدە، تۈركىيەدە ئوقۇپ چىققانلارنىڭمۇ قىممەت قاراشلىرىدىن بىر-بىرىدىن پەرقلەر ئوتتۇرىغا چىقىشقا باشلىغان. ئەمدى بۇ يەردىن كەينىمىزگە قارايدىغان بولساق، نەسىللەر پەرقىنىڭ ئوتتۇرىغا چىقىرىۋاتقان مۇھىم ئامىللاردىن بىرسى ئېلىۋاتقان تەلىم-تەربىيەگە باغلىق. بۇ تەلىم-تەربىيە، كۈلتۈر ۋە قىممەت قاراش سىستېمىسى ئاشۇ ئالغان مائارىپنىڭكى ئىدېئولوگىيىسىگە باغلىق بىر شەكىلدە ئۆزگىرىپ بارىدۇ. شۇڭا مۇشۇ خىتاينىڭ مائارىپ سىستېمىسىمۇ، مەسىلەن، شىنجاڭدا ئوقۇغانلار بىلەن خىتاينىڭ ئىچكىرىسىدە ئوقۇغانلار ئارىسىدا بىر پەرق بار ئىدى. خۇددى ئۈرۈمچىدە ئوقۇغانلار بىلەن جەنۇبتىكى، شىمالدىكى كىچىك مەكتەپلەر ئارىسىدا ئوقۇغانلارنىڭ قىممەت قارىشىدا، تۇرمۇش شەكلىدە پەرق بولغاندەك، ئاشۇنداق پەرقلەر ئىزچىل ئوتتۇرىغا چىقىپ ماڭغان. ئەمدى بۇ يەردىكى بىزنىڭ ئۇيغۇر جەمئىيىتىنىڭكى مائارىپ ۋە كۈلتۈر سىستېمىسىنىڭ ئىستراتېگىيىسىنى ئۇيغۇرلار تۈزمىگەن. كىتابلىرىمىزنى، نۇرغۇن نەرسىلەرنى. شۇڭا بۇ خىتاينىڭكى ئۇزۇن يىللىق ئىستراتېگىيەسى بىلەن ئۇيغۇرلارنىڭ ئىككى ئىجتىمائىي كۈلتۈرەل قۇرۇلمىسىنى بىتچىت قىلىۋېتىش، ئۇيغۇرلارنى ئىزچىل يوقسۇللاشتۇرۇپ، خىتايغا بېقىندى قىلىش، ئاقىۋەتتە بىر جۇڭخۇا مىللىتىنىڭ ئاستىدىكى بىر ئېتنوسلارغا ئايلاندۇرۇش ئىستراتېگىيىسى ئەتراپىدا ئۇيغۇرلارنىڭ جەمئىيىتى ئۆزگەرتىلىپ ماڭغان. شۇڭا بۇ ھېلىقى چەت ئەللەرگە چىققاندىن كېيىن چوڭلارنىڭ كىچىكنى ياراتماسلىقى، كىچىكلەرنىڭ چوڭلارنى ياراتماسلىقى، چوڭلارنىڭ ئىچىدىن بىر-بىرىنى ياراتمايدىغان ھەر خىل خاھىشلارنىڭ بولۇشى، بۇ ئاشۇ يەردىكى ئالغان تەلىم-تەربىيە، ياشىغان مۇھىت، ئاشۇنىڭ بىلەن زىچ ئالاقىدار. ئەمدى يەنە بىر مەسىلە نېمە دېگەن چاغدا، ئەمدى چەت ئەلگە چىققاندىن كېيىن بەزى ئىنسانلار چەت ئەلدە ياشاۋاتقان دۆلىتىنىڭ تىلىنى ياخشى ئۆگەنمىگەن. ئۇ دۆلەتتە بىر ئۆزى مۇستەقىل تۇرمۇشنى قامدىيالايدىغان بىر ھۈنەرگە ئىگە بولمىغان. ۋەتەندىن چىققان چاغدىكى سەۋىيەسىنى 20 يىلغىچىلىك ستاتۇكوچىلىق بىلەن داۋام قىلدۇرۇپ كەلگەن. ئەمدى كېيىن چىققانلار نۇرغۇن مەلۇماتى بار، ۋەتەن ھەققىدە، خىتاي ھەققىدە، بەلكىم كۆپ تىللارنى بىلىدۇ. ئۇلارنىڭ ئۇلارنى ياراتماسلىقى ۋە ياكى ئارىدا پەرقنىڭ ئوتتۇرىغا چىقىشى تەبىئىي. ئەمدى بۇ پەرققە بىز قانداق مۇئامىلە قىلىمىز، مەسىلە بۇ يەردە. سوغۇققانلىق بىلەن مۇئامىلە قىلىش، بىر-بىرىمىزنى قوبۇل قىلىش، كەمچىلىكىمىزنى ئېتىراپ قىلىش، ئارتۇقچىلىقنى قىممەتلەندۈرۈش، قەدىر-قىممىتىنى بېرىش، دەك مانداق بىزدىكى كەمتەرلىك كۈلتۈرى ئازىيىپ كەتكەن. مەن باياتىن دېگەن بۇ ھېلىقى يوقسۇللاشتۇرۇش، نامراتلاشتۇرۇش خىتاينىڭ بىر ستراتېگىيىسى. ھەمدە بۇ ستراتېگىيەگە بىز نەقەدەر ئاڭلىق ۋە ياكى ئاڭسىز بىر شەكىلدە ماسلاشتۇق، بۇنى بىز پەرقلىق بىر مۇلاھىزىدە مۇنازىرە قىلىدىغان بىر تېما. شۇڭا ئەمدى بۇ بىزنىڭ جەمئىيىتىمىزدىكى بۇ نەسىللەر ئارىسىدىكى پەرق تەبىئىي. ئەمدى بۇ پەرق ئوتتۇرىغا چىقتى دەپ، بۇ ئۈزۈكلۈكنى ئىزچىل چوڭايتىپ ئۈزۈۋېتىش كېرەكمۇ؟ ياكى قانداق قىلىش كېرەك؟ بىژنىمەمدە ئىشتىھا يوق، بىژنىمەم مانداق دەيدىغان گەپمۇ ياكى يوتقىنىڭغا بېقىپ پۇتۇڭنى ئۇزات دەمدۇق؟ ۋە ياكى بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئەدەپ سىستېمىمىزدا بار بولغان ھەددىنى بىلىش كاتېگورىيەسىگە قايتىپ كېلەمدۇق؟ مۇشۇ مەسىلىدە ئەمدى بىزنىڭكى قايغۇمىز نېمە؟ دەردىمىز نېمە؟ بۇ يەرگە قاراش كېرەك. بىزنىڭ قايغۇمىز ئۆزىمىزنى مەشھۇر قىلىپ، كىچىك گۇرۇپپىلار بولاپ، ئېتنوسلار بولاپ ياشاشمۇ ياكى بىز ۋەتەندە يوقىلاۋاتقان مىللىتىمىزگە ۋە قولىمىزدىن كېتىۋاتقان ۋەتىنىمىزگە ئىگە چىقىش ئۈچۈن بىز مىللەتلىشىپ، ئۇلۇسلىشىپ، دەۋلىتىمىزنى تىرىلدۈرىدىغان باشقا مىللەتلەردەك بىر غۇرۇرلۇق بىر شەكىلدە ياشايدىغان بىر ئىنسانلارغا ئايلىنامدۇق؟ قايغۇ نېمە؟ بۇنىڭغا قاراش كېرەك. ئەگەر قايغۇمىز ئىككىنچىسى بولىدىغان بولسا، ئۇ چاغدا بۇ مەسىلە تېخىدىنمۇ ئاسان بولىدۇ. ئۇ چاغدا ھەممىمىز ھەددىمىزنى بىلىمىز، ھەممىمىز ئۆزىمىزنىڭ قانچە گراملىقىمىزنى، نەدە خاتا قىلىۋاتقانلىقىمىزنى، نەدە توغرا قىلىۋاتقانلىقىمىزنى ۋەتەندىن ئىبارەت، مىللىي ئەگەمەنلىكتىن ئىبارەت ئۆلچەمگە قاراپ تۇرۇپ تارتالايمىز. ئۇنىڭغا قاراپ تۇرۇپ، بىزنىڭكى نېيىمىز كەم، نېيىمىز ئارتۇق، بۇنى بىلەلەيمىز. ئۇ چاغدا بىزدىكى قولنى يۇيسا، قول قوپۇپ يۈزنى يۇيار پەلسەپىسى بويىچە چوڭىمىز چوڭ، كىچىكىمىز كىچىك بولاپ، ياخشى تەرىپىمىزنى تەرەققىي قىلدۇرۇپ، يامان تەرىپىمىزنى تۈزىتىپ، ئۇ چاغدا ياخشى بىر مىللەتلىشىپ، ۋەتەندىكى، ۋەتەن ئۈچۈن بەدەل تۆلەۋاتقان مىللەتداشلىرىمىزنىڭغا يۈز كېلەلەيدىغان بولىمىز دەپ ئويلايمەن چەت ئەلدە. ئەگەر بىزنىڭ دەردىمىز ئېتنىكلىشىپ، ئېتنوسلىشىپ، ئامېرىكان ئۇيغۇر، ئاۋسترالىيان ئۇيغۇر بولاپ، شۇ دۆلەتلەرنىڭكى كىچىك بىر ئېتنىك مەنسۇپلىرى بولاپ، ئاشۇ يەردە بىر جان باقىدىغان بولساق، ئۇ چاغدا بىر-بىرىمىزنى تىللىشىپ يەپ، كىچىك گۇرۇپپىنىڭ مەنپەئەتى ئۈچۈن ھەممە نەرسىنى قۇربان قىلىپ، بىر-بىرىمىزنى تىللىشىپ، سىگاللىشىپ ياشىساق بولىدۇ. ئەمدى شۇڭا بۇ يەردە ئەمدى شۇنىمۇ بىلىشىمىز كېرەك. ئۆتكەن ئىشلارغا سالاۋات دېيىش بىلەن بىرگە، ئۆتكەن خاتالاردىن تەجرىبە ساۋاقلارنى چىقىرىپ، خاتانى ئۇنتۇمىغان ئاساستا توغرىنى قانداق قىلىپ تېخىدىن مۇكەممەللەشتۈرىمىز، بۇنىڭ يولىغا مېڭىشنى بىلىشىمىز كېرەك. بۇ چاغدا بۇ ئۆتمۈشتىكى مەسىلىلەرگە قارىتا بىزنىڭكى جەمئىيىتىمىزدە ۋە ياكى بىزنىڭ دىياسپورامىزدا ھەر ساھەدىن چىققان زىيالىيلار بار. ئۇ زىيالىيلار ئۆزىنىڭ رولىنى جارى قىلدۇرۇشى كېرەك. ۋە جەمئىيەتتىكى ھەر خىل ئىش تەقسىماتىدا ھەر كىم ئۆزىنىڭ ساھەسىدىكى ئىشنى قىلىشى كېرەك. باشقا ساھەگە چات كىرىۋالماسلىقى كېرەك. فىزىكىچى فىزىكىسىنى قىلىشى كېرەك، تارىخچى تارىخچىلىقىنى، جۇڭيىچى جۇڭيىچىلىقىنى قىلىشى كېرەك. سىياسەتنى سىياسەتچى قىلىشى كېرەك. ھەر ساھە، چۈنكى بۈگۈن بىز غەربتە ياشاۋاتقانلار بىلىشى كېرەك، مەدەنىي دۇنيادا مەخسۇسلىشىش دەيدىغان نەرسە بار. ھەر ئىشنىڭكى بىر ئەربابى بار. لېكىن بىزنىڭكى بۇ ئېتنوسلىشىۋاتقانلارنىڭ ئىچىگە قاراپ باقىدىغان بولساق، ھەممىگە چات كىرىۋالىدىغان، ھەممە باب بولىدىغان ئىشنى ئومۇملاشتۇرۇشقا تىرىشىدىغان ناس-ناسلىقنى كۆرىمىز. بۇ مېنىڭچە توغرا ئەمەس. بۇ ئەگەر بىز مەدەنىي دۇنيادا مەۋجۇت بولاپ تۇرىمىز دەيدىغان بولساق، چوقۇم بۇ مەدەنىي دۇنيانىڭكى قائىدە نىزاملىرىغا، يەنى ئويۇننىڭ قائىدىسىگە كۆرە ئويناشنى بىلىشىمىز كېرەك. بۇ چاغدا بىزدە تەرەققىيات ئوتتۇرىغا چىقىدۇ. شۇڭا تەكرارلايمەن، چوڭلار دېگەنلىك، چوڭلار دېگەنلىك مۇئەييەن بىر تەجرىبىنى تاماملاپ، مۇئەييەن بىر تارىخنى باشتىن ئۆتكۈزۈپ، كۈنىمىزدە بىر پۇتى گۆگە ساڭگىلىدى دېگەن گەپ. بۇ چوڭلارنىڭ چوقۇم ئارزۇ ئىستەكلىرى، ئارمانلىرى بار. بۇ ئارمانلارنى ئەمەلىيلەشتۈرىدىغانلار ياشلار ۋە ئۇلارنىڭكى يېڭى نەسلى. ئۇنداق بولغان ئىكەن، چوڭلار كىچىكلەرنى قەدىرلەشنى، ئۇلارنىڭ ئالدىنى ئېچىشنى، يولنى ئېچىشنى بىلىشى كېرەك. ئۇ چاغدا بىزلەرنىڭ چوڭلارنىڭكى ئارزۇ، ئىستەك، ئارمانلىرى ياشلار تەرىپىدىن تېخىمۇ يۇقىرى بىر بالداققا، يۇقىرى پەللىگە كۆتۈرۈلۈشى مۇمكىن. بۇنىڭ بىلەن بىرلىكتە ياشلارمۇ بۇ چوڭلارنى ياراتمايدىغان، كۆزگە ئىلمايدىغان خىڭخىڭلىقنى تاشلاش كېرەك. چۈنكى چوڭلارنىڭ خاتاسى بولغىنىدەك، چوڭلارنىڭ تەجرىبىسى بار. ئۇلارنىڭ تەجرىبىسى بىزنى ئىككىنچى بىر خاتاغا چۈشۈشنىڭ ئالدىنى ئالىدۇ. شۇڭا چوڭلارنىڭ قەدىر-قىممىتىنى قىلىش بىلەن بىرگە، ئۇلارنىڭ خاتايىنى داۋاملىق يۈزىگە سېلىپ، ئۇ خاتادا توختاپ قالماسلىق كېرەك. خاتانى بىز بىلىشىمىز كېرەك. ئەمما ئۇلارنىڭ توغرا تەرىپىنى، ياخشى تەرىپىنىڭ قەدىر-قىممىتىنى بىلىپ، بۇ جەمئىيەتتىكى بىر پۈتۈنلۈكنى ساقلاشقا تىرىشىشىمىز كېرەك. ئەگەر بىز مودېرن بىر مىللەت بولىمىز، نېيشن بولىمىز دەيدىغان بولساق، بىزنىڭ جەمئىيىتىمىزدە بۇ جەمئىيەتتىكى ئوغرىدىن تارتىپ بۇلاڭچىغىچىلىك، ئالىمدىن ئۆلىماغىچىلىك، تىجارەتچىدىن سودىگەرگىچىلىك، ھەتتا تەرجىمانغىچىلىك، ھەتتا جاسۇسلارغىچىلىك ھەممىسىگە ئىش بار. چۈنكى سىز بىر دەۋلەت بولىمەن، مىللەت بولىمەن دەيدىغان بولسىڭىز، بۇ جەمئىيەتنىڭ نۇرغۇن-نۇرغۇن تارماقلىرى بار، شۆبىلىرى بار. شۇڭا بۇ نۇقتىدا بىز ياشلار چوقۇم بۇنىڭغا دىققەت قىلىش كېرەك. ياشلار مىللەتنىڭ كەلگۈسى، ۋەتەننىڭ كېلەچىكى. يەنە بىر تەكىتلەيدىغىنىم بولسا، بۈگۈن بىز غەربتە دېموكراتىك دۆلەتلەردە ياشاۋاتىمىز، دىكتاتور، زالىمدىن شىكايەت قىلىۋاتىمىز. ئۇنداق بولغاندىكىن بىز ئۆزىمىز زالىم، دىكتاتور بولماسلىقىمىز كېرەك. خۇسۇسەن بۇ دەرنەكچىلەر، سىياسىي تەشكىلاتتىكىلەر بىر يەرگە، بىر نېمىگە چىققاندىن كېيىن چۈشمەيدىغان، ئاشۇ يەردە ئىزچىل ئولتۇرۇۋالىدىغان، ياشلارنى يېقىن كەلتۈرمەيدىغان، ئىقتىدارلىقلاردىن ئۆزىنى قاچۇرۇپ، ئۆزىنىڭكى ئەتراپىغا بەيئەت قىلىدىغان، قول چوماقچىلارنى توپلىۋالىدىغان بۇ ئىپتىدائىي خاھىشتىن ئۆزىنى تارتىش كېرەك. بۇنداق قىلغان چېغىمىزدا تېخىدىنمۇ پارلاق، تېخىدىنمۇ تالانتلىق، تېخىدىنمۇ ئىقتىدارلىق ياشلار بۇ ئىشلارنى تېخىدىنمۇ يۇقىرى پەللىگە چىقىرالىشى مۇمكىن. چوڭلار ئۇلارغا كېڭەشتە، مەسلىھەتتە، ئاقساقاللىقتا ياردەم قىلىش كېرەك، يول كۆرسىتىش كېرەك. ياشلار چوڭلارنىڭ ئىززەت-ھۆرمىتىنى قىلىش كېرەك. چوقۇم ئۇلارنىڭ تەجرىبىسىدىن پايدىلىنىش كېرەك. ياشلار ئۆزىنىڭ ئەتراپىدىكى چوڭلار كۆرۈپ بولالمىغان باشقا ياشلارنى قىدىرىپ چىقىش كېرەك ۋە ئۆزىنىڭ قوشۇنىنى تېخىدىنمۇ زورايتىشنى بىلىش كېرەك ۋە جەمئىيەتنىڭ ئېھتىياجىغا ئاساسەن ياشلار تېخىدىنمۇ پەرقلىق ساھەلەردە مۇتەخەسسىسلىشىش كېرەك. بۈگۈن ياپاي زېكا، يەنى سۈنئىي زېكا، سۈنئىي ئەقىل دېگەن بۇ تېخنولوگىيە ساھەسىگە يۈرۈش قىلىشىمىز كېرەك. دۇنيا بۈگۈن بۇ ياپاي زېكانى مۇنازىرە قىلىۋاتقان چاغدا بىز ناھايىتى ئىپتىدائىي، قالاق مۇنازىرىنىڭ ئىچىدە بوغۇلۇپ قالماسلىقىمىز كېرەك. شۇڭا مېنىڭ دەيدىغىنىم، مۇشۇ يەرگىچىلىك بىر سەپەردە بولغانلىقىم ئۈچۈن بىراز گەپلەر تاقا-تۇقا چىققان بولۇشى مۇمكىن. بۇ 20 مىنۇتتىن ئېشىپتۇ، مەن جىق سۆزلەپ ساپتىمەن. ئەسلىدە بۇ ئىنىمىز ئوتتۇرىغا قويغان تېما ئۇزۇن-ئۇزۇن مۇنازىرە قىلىنىدىغان، تارماق-تارماقلارغا بۆلۈنۈپ تۇرۇپ يېشىلىدىغان چوڭ بىر تېما. شۇڭا بۇ چوڭ تېمىغا مۇشۇنداق جاۋاب بەرگەن چاغدا بەزى كەم تەرەپلەر ۋە ياكى ئارتۇق كەتكەن تەرەپلەر بولۇشى مۇمكىن. بۇنى ئاڭلىغۇچى قېرىنداشلارنىڭكى سوغۇققانلىق بىلەن توغرا چۈشىنىپ ئاڭلىشىنى ئۈمىد قىلىمەن. چۈنكى بۇنداق سۆھبەتتە ۋە ياكى بۇ ئاۋازلىق سۆزدە بەزى ئېگىز-پەس گەپ-سۆزلەر بولۇنۇپ قېلىشى مۇمكىن. بۇنى توغرا چۈشىنىپ ئاڭلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. باشقا سوئاللار بولسا يەنە قېرىنداشلار يەتكۈزسە، مەن جاۋابلاشقا تىرىشىمەن. ھەممىڭلارنىڭ ئۇشبۇ ۋاقتى تەكرار خەيرلىك بولسۇن. ئاللاھقا ئامانەت بولۇڭلار. ئىنشاللا بىر كۈنى ھەممىڭلارنى ھېيتگاھنىڭ ئالدىدا، كاشغەردە، بەشكېرەمدە بىر سورۇن تۈزۈپ، مۇشۇنداق مۇنازىرىمىزنى بىزنىڭ چايخانىلىرىمىزدا داۋام قىلدۇرۇشنى ئاللا